علامہ صاحب پڑھݨے، جیڑھی ام المصائب دی وی ماں ہے۔ ماں، ام المصائب دی وی، ٻولو، ماں ڄاݨدے ہو نا؟ سیدہ ناں چاوݨا چاہیے، لیکن احترام نال چاوݨا چاہیے۔ حیف ہے پاکستان وچ رہ کے بندہ بے نظیر دا ناں احترام نال چاوے تے رسول دی دھی دا ناں حیا نال نہ چاوے۔ پہلا پہلا ݙکھ کݙاں ݙٹھس؟ جیڑھے ٻیٹھے ہو تے ذکر والے پاسے۔ پہلا پہلا ݙکھ کݙاں ݙٹھس؟ پہلے پہلے کݙاں رنی؟ سرگودھے آلیو، جݙاں 3.5 سال دی ہئی تے ماں دا سایہ سر توں اٹھ ڳیا۔ ملکۃ العرب کوں ڄاݨدے؟ سڄے کھٻے ٻہݨ والے۔ مسلمان منہ موڑن تاں پئے موڑن، مومن دا تاں اے تقاضا نہیں۔ میری سائݨ دی زندگی دا آخری ݙینہہ، ویڑھے اچ رخسارے تلے ہتھ رکھ کے مونجھی ٻیٹھی۔ اسماء بنت یزید بن سکن توں روایت مروی ہے۔ اسماء مونڈھا ہلا کے آہدی، سائݨ پریشان کیوں ہیں؟ بھرا مجمع، بھرا ہویا ہال، کوئی پتراں والا پرواہ نہ کرے تاں کوئی پرواہ نہیں، تے دھیاں والے پرواہ نہ کیتی تے شکوہ رسول دی دھی دی بارگاہ تک ویسی۔ اسماء آہدی ہے، پریشان کیوں ہیں؟ ٹھڈا ساہ بھر کے آہدی، اسماء، تیݙی دھی جو کوئی نہیں۔ تیݙی دھی جو۔ بارش کیا ہے اللہ دی، کوئی جیڑھے ٻول سڳدے ہو؟ بارش اللہ دی کیا ہے؟ رحمت۔ دھی کیا ہے؟ وت مزاج وچ کیوں تبدیلی ہے؟ بارش آوے تاں بندے خوش تھیندن، دھی آوے تاں شرفاء روندے کیوں ہن؟ بزرگ آہدے ہن، دھیاں نہیں رویندیاں، دھیاں دے لیکھ روئن، دھیاں دے ݙکھ روئن۔ اور میرے والد بزرگوار، مالک انہاں دے درجات بلند کرے، او فرمیندے ہن کہ مجلس حسین وچ کئی ہوندے غریب ہن تے امیر بݨ کے آندن، کئی ہوندے امیر ہن تے غریب بݨ کے ٻہندن۔ او فرمیندے ہن، بندہ 50 ارب دا مالک کیوں نہ ہووے، دھی آلا ہوندا غریب۔ اسماء ہٹ ڳئی، کائنات دی کلی رحمت ایویں عین۔ تے فرمیندن، ملکۃ العرب، میں اپݨی مرضی نال کتھائیں نہ ویندا، او آہدے تاں میں کنہیں ویندا۔ ہݨ ہی حکم ݙتس، میرا حبیب، میری کنیز دے دل وچ کوئی حسرت، کوئی ہے تاں بیان کر۔ ہکا ڳل ذہن وچ رکھو، میں ویݨ شروع کراں۔ سرگودھے آلیو، جیڑھا بندہ ساری زندگی ݙیندا رہیا ہووے، او منگدا بڑا ہووے۔ جیڑھا بار بار بھئی ذریت اصرار کیتا ہے نا پیغمبر، منگ، آہدی اللہ دے آکھے تے میں ݙوئیں، میݙی التجا ہے، او نال والے کمرے تے لڳا ونڄ۔ میں 3.5 سالاں دی دھی تہاݙے تئیں بھڄیندی ہاں۔ پتہ نہیں کیڑھا آ ڳیا، جیندی روح ہووے مجلس وچ، میں روح مجلس حوالے کرݨا چاہندا۔ میں دھی تہاݙے تئیں بھڄیندی ہاں۔ فرمیندن، دھی کیوں بھڄیندی؟ منگݨا ہی تاں میرے سامݨے منگ۔ اڄ ہک نہیں، حکیم دا کوئی فعل حکمت توں خالی نہیں ہوندا۔ ہک نہیں، دو وجوہات ہن۔ مولا فرمیندن، کیڑھی وجہ ہے؟ آہدی اے پہلی وجہ تاں اے، ایکوں منگݨ دی ݙا آویسی۔ ایکوں منگݨ دی، چلو قدر جنہاں دا مقدر ہے، ایکوں منگݨ دی، میرا کوئی گلہ نہیں کرے، منگݨ دی ݙا آویسی۔ حضور فرمایا، ٻئی کیڑھی وجہ ہے؟ آہدی اے ہک رسم رکھیج ویسی، جیکوں پیو خالی کݙاہ نہ ولایا۔ کوئی خالی کیوں؟ 3.5 سالاں دی دھی کوں ہاں نال لائس۔ آہدی اے بابے دو لڳی ونڄ، بابے کوں آکھ، میݙا جیڑھا کجھ ہا میں لٹا ٻیٹھی۔ اللہ دے نبی، اڄ میرے کول اتنے پیسے نہیں جو میں کفن گھناں۔ بی بی آہدی ہے، گھر دے حالات دا میکوں پتہ ہے۔ گھر تریجھا ݙیہاڑا ہے، افطاری دا سامان ہی کوئی نہیں۔ اے نہ آہدی جو عرش توں منگا لے۔ جیڑھی کالی کملی مونڈھے تے رکھی کھڑا ہیں، ایندا کفن چا ݙیویں۔ او مجلس اچ ٻہہ کے منگݨ آلیو، تساں کئی سوال کیتے ہوسن، کئی پورے تھئے ہوسن، جیڑھی اڄ پئی ویندی ہے، اوندا پہلا سوال ہے۔ پیو دے سامݨے آ کھڑی ہے، چھوٹے چھوٹے ہتھ ٻدھ کے آہدی ہے، بابا جیندا عرب مقروض ہا، اوندا کفن ہی کوئی نہیں۔ سید اٹھی کھڑے تے دھی کوں ہاں نال لا کے آہدے، نہ رو، تݙاں روویں جݙاں میں ٹر ونڄاں۔ ایویں چائیاں نے، ہاں نال لائیاں نے۔ فرمائے، ملیکہ کول رابطہ، ملائکہ روا ݙتن۔ میں تیݙی منی، توں میݙی من۔ آہدی ہے، کیڑھی مناں؟ سید آہدے، میݙے سامݨے ٻہہ کے منگ۔ جیڑھے منگݨ عبادت سمجھیندے ہو، ایݙی وݙی بارگاہ، سوال ہئی، سم کے تاں نہیں کرݨا، بھاویں جیڑھی بیمار ہئی اٹھی ٻیٹھی ہے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، توں نبی ہو کے گواہ ہیں، میݙے ترکے مک ڳئے، میݙی ہکا دھی ہے۔ آہدی ہے، وعدہ کر میݙے بعد میݙی زہرا نہ روئے۔ میݙی زہرا کوں تماچا کوئی نہ مارے۔ میݙی دھی کوں جھڑکے کوئی نہ۔ کئی بندے سر چا کے روندن جو شرمساری کوئی نہیں۔ کئی جھکا کے روندن جو ادب دا مقام ہے۔ جݙاں آکھیس میݙے بعد میݙی زہرا نہ روئے، نبی اکھیں دے اڳوں ہتھ ݙتے۔ ایݙا رنا ہے جو ہچکی لڳ ڳئی ہے۔ اتاں ݙیکھ کے آہدی ہے، میں غلط منگا ہے، میں سوال واپس کرینی ہاں۔ سید آہدے، واپس نہ کر، میں انگلیں دراز کریناں، توں درمیان اچ ݙیکھ۔ نبی عینک نبوت لائی، آہدی ہے، اللہ مان، اے کہیں دا دربار ہے؟ آہدی ہے، کون کھڑی ہے؟ میری زہرا۔ حوصلہ۔ آہدی ہے، کہیں دا دربار ہے؟ اے کون کھڑی ہے؟ اللہ دے نبی، ہݨ ویڈیو والے پاسے دھیان نہ رکھیں، تصویر او چنڳی آوے جیڑھی 12ویں توں ونڄݨی ہے۔ آہدی ہے، میکوں واضح نظر نہیں آندا، شفا آلا ہتھ پھیر۔ نبی ہتھ پھیرے۔ آہدی ہے، میں خوفناک مناظر پئی ݙیہدی ہاں۔ سید آہدے، کیا ݙٹھئی؟ آہدی ہے، منبر تاں تہاݙا ہے۔ اے ٻہݨ آلا کون ہے جیڑھا سڄے پاسوں کھڑا ہے، جھڑکاں کیوں ݙیندا ہے؟ حوا کوں حکم ݙے، میں دھی دا ویݨ سݨدی ہاں۔ نبی حکم ݙتا تاں کھڑی آہدی ہے، میݙے پیو دا تخت سنبھال گھدئی قانون دے۔ آخری ویݨ، عزادار دی اکھ کوں دعوت، ماتمی دے ہتھ کوں دعوت۔ پہلے سوال ٻہہ کے کیتا، تساں ٻہہ کے ماتم کیتا، خدیجہ کمزور ہتھاں نال کھڑ کے ماتم کیتا۔ آہدی، اللہ دا نبی، میں کوئی سوال نہ کریندی، میں سوال واپس کرینی ہاں۔ سید آہدے، ناراض ہیں؟ خدیجہ اپݨی ہک دھی دا دربار ݙٹھائی، برداشت نہیں کر سڳی، ہݨ اٹھی میݙیاں دھیاں دا دربار ݙیکھ۔ نبی عینک نبوت لائی، آہدی، اللہ دے ناں تے ݙس رسیاں آلی کون؟ سید آہدے، کیا ݙٹھائی؟ آہدی، کوئی بی بی ودی آہدی۔